تساں تکی سکنے کہ جی اے ناظرین اتھے گڈیاں نی پارکنگ ہے، تکی سکنے کہ کافی بندے اتھے سٹے کرنے بادری ہوٹل ہے۔ تے ماشاءاللہ کافی اچھی انہاں نی سروس ہے، کھانے جیہڑا معیار ہے کافی اچھا ہونا۔ باقی تساں باہر وی تکی سکنے کہ اساں اپنی گڈی پارک کیتی ہے۔ تکو جی بندے روٹی شوٹی کھائی رہے۔ تے دیسی ماحول وی ہے، اندر فیملی ہال وی ہے۔ تے بھائی ہور بیٹھے ہوئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ حسین جی، کیا حال ہے؟ جی، ٹھیک ٹھاک جی۔ صحت کیسی ہے؟ الحمدللہ جی۔ کیا نام تساں نا؟ اویس ناں جی ماڑا۔ کس جگہ تعلق ہے تساں نا؟ چوہا خالصہ۔ اچھا، اے تکو جی کڑاہیاں شڑاہیاں بنی دیاں۔ باقی تکی سکنے دو ڈبکے پے ہوئے، روٹیاں بنی دیاں۔ ہاں جی، کیا حال ہے؟ صحت کیسی ہے؟ خیر ہے؟ کاروبار ٹھیک چلی گیا؟ اوئے ہوئے، تکو جی کڑاہی بنتی۔ کیا بنتا جی؟ ہاں۔ کپورے تیار ہونے پئے۔ کپورے۔ اوئے ہوئے۔ جناب عالی مغز ہے۔ ماشاءاللہ جی۔ نال اوجڑی ہے۔ صحیح ہو گیا۔ ہاں جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرساں کہ سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے عزت امان چ ہو۔ تساں تکی اپنا فیملی یوٹیوب چینل دیسی فوڈ مصطفیٰ ایک نویں ویڈیو کے نال پیش آئے ہاں۔ اس ٹائم اساں موجود ہاں جی وادی ہوٹل پر اور تحصیل کلر سیداں۔ ماشاءاللہ جی بہت اچھا ہوٹل ہے، اتھے نے کھانے ماشاءاللہ کافی اچھے نے اور اتھے نی جیہڑی چاہ بہت ہی مشہور ہے، او وی سپیشل۔ اج جیہڑا اساں وادی ہوٹل نے کھانے ٹرائی کرساں، تساں کی دساں انشاءاللہ کیا کوئی ٹیسٹ ہے۔ امید کرساں کہ اج نی ویڈیو تساں بہت پسند آسی۔ اگر پسند آسی تو لائک کرنا ہے، کمنٹ کرنا ہے، چینل کی ضرور سبسکرائب کرنا ہے، ساتھ بیل آئیکن ضرور دباسو تاکہ تساں کی نویں ویڈیو لبھنی رہے۔ موسم نی گل کیتی جائے تو ماشاءاللہ بہت ہی پیارا موسم ہے، ٹھنڈی ٹھنڈی ہوا چلی ہے، مٹھی مٹھی دھوپ ہے۔ باقی تساں تکی سکنے کہ بیک سائیڈ ماشاءاللہ کافی خوبصورت ویو ہے۔ اے ہے وادی ہوٹل۔ تے تکی سکنے کہ کافی گڈیاں کھلتیاں، اساں اپنی گڈی پارک کیتی ہے۔ تے سارے بھین بھرا جیہڑے انگلینڈ سوں اچھنے یا واپس انگلینڈ جانے ہون، جتھے نا سفر کرنے ہون، وادی ہوٹل پر ضرور رکے۔ اتھے نے جیہڑے کھانے نا تساں کی انشاءاللہ کافی پسند آسن، کافی اچھا کھانے نا معیار ہے نا۔ باقی جتنے اساں ہوٹلاں وی دسنے آں۔ تکی سکنے کہ ماشاءاللہ بہت ہی اچھا سیٹ اپ بنایا۔ دھوپے بھی بندے اتھے انجوائے کرنے، نال ہی کھان پین۔ باقی تکی سکنے کہ کافی اچھا سیٹ اپ بنایا، نال ٹرک کھلتے ہوئے۔ تے ماشاءاللہ جی۔ باقی تساں تکی سکنے کہ جی اے ناظرین اتھے گڈیاں نی پارکنگ ہے، تکی سکنے کہ کافی بندے اتھے سٹے کرنے بادری ہوٹل ہے۔ تے ماشاءاللہ کافی اچھی انہاں نی سروس ہے، کھانے جیہڑا معیار ہے کافی اچھا ہونا۔ باقی تساں باہر وی تکی سکنے کہ اساں اپنی گڈی پارک کیتی ہے۔ تے باقی تساں دسنے آں ذرا۔ تکو جی بندے روٹی شوٹی کھائی رہے۔ تے دیسی ماحول وی ہے، اندر فیملی ہال وی ہے۔ تے بھائی ہور بیٹھے ہوئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ حسین جی، کیا حال ہے؟ جی، ٹھیک ٹھاک جی۔ صحت کیسی ہے؟ الحمدللہ جی۔ کیا نام تساں نا؟ اویس ناں جی ماڑا۔ کس جگہ تعلق ہے تساں نا؟ چوہا خالصہ۔ اچھا، تے اتھے نے اونر سو؟ جی، جی۔ ٹھیک، اور کاروبار ٹھیک چلی رہیا؟ جی، الحمدللہ جی، دعا ہونی چاہیے۔ ٹھیک۔ ہاں جی چاچا، کیا حال ہے؟ جی، الحمدللہ ٹھیک۔ صحت کیسی ہے؟ اللہ سوہنی۔ کیا نویں تازی ہے؟ اللہ نا احسان ہے، سب ٹھیک ہے۔ ٹھیک۔ کہڑی جگہ نے سو، کیا نام تساں نا؟ ماڑا ناں حاجی طارق ہے جی۔ ٹھیک۔ جسوالے ماڑے گھر ہے۔ ٹھیک۔ تے بڑا ماڑے دوست ہے، بڑا اچھا اتھے کھانا بہترین، ہر چیز اتھے مطلب معیاری ملسی۔ انشاءاللہ۔ کسے قسم نا اتھے سسٹم دو نمبر نہیں آنا۔ انشاءاللہ، ضرور۔ تے اور بھائیاں سوں پچھو۔ بس سائیں، سارا تعاون کرو۔ ٹھیک۔ اساں سوئی اچھا چیز میسر کرساں، اچھا اخلاق آ ساڑا، معیاری کم آ ساڑا۔ ٹھیک۔ صفائی ستھرائی، الحمدللہ۔ ماشاءاللہ۔ بہت شکریہ جی، شکریہ تساں بندے اساں دا، تے اساں ریسٹورنٹ کھولیا، باقی تساں دسنے آں کھان پین۔ اے تکو جی کڑاہیاں شڑاہیاں بنی دیاں، باقی تکی سکنے دو ڈبکے پے ہوئے، روٹیاں بنی دیاں۔ ہاں جی، کیا حال ہے؟ صحت کیسی ہے؟ خیر ہے؟ کاروبار ٹھیک چلی گیا؟ اوئے ہوئے، تکو جی کڑاہی بنتی۔ کیا بنتا جی؟ ہاں۔ کپورے تیار ہونے پئے۔ کپورے۔ اوئے ہوئے۔ جناب عالی مغز ہے۔ ماشاءاللہ جی۔ نال اوجڑی ہے۔ صحیح ہو گیا۔ جی۔ باقی اساں ٹرائی کرنے کھانا انہاں نا جتھے۔ ادھر نال کٹائی تیار ہو رہی ہے۔ اوئے ہوئے، واہ جی واہ۔ ہو جی امن، بہت شکریہ جی۔ اور اتھے سٹور ہی ہے اور تساں کی ہر چیز لبھی جاسی کھان پین واسطے، ڈرنک، جوس وغیرہ۔ باقی تکی سکنے کہ ٹرانسپورٹ چلی رہی ہے تے ماشاءاللہ مٹھی مٹھی دھوپ ہے۔ تکی سکنے کہ بڑا سوہنا ماحول بنایا بہنے واسطے تے کافی اچھا سیٹ اپ کرتے نے، نال ٹرک کھلتے ہوئے۔ اوئے ہوئے، واہ جی واہ۔ تے اس سائیڈ جاسو تے اپنا واش روم ہن جینٹس دیاں، تے فیملی ہال، نال ہی کوئی شاپ ہے نکی جی۔ ہے تے کوئی سارا جیہڑا کھانا، سبزی سمگائی آئی گئی ہے، نال ہی چٹنی تے نال ہی سلاد وغیرہ تے روٹی ماشاءاللہ۔ گرم گرم آئی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اوئے ہوئے، ماشاءاللہ جی، کافی مزے نی لگی رہی ہے۔ اوئے ہوئے ہوئے۔ کیا سین ہے جی، ماشاءاللہ۔ کافی مزے نی ہے، کافی اچھا ٹیسٹ ہے۔ اج مینوں یارو میرا پنڈ یاد آ گیا۔ سپنے چ آ کے باپو، سپنے چ آ کے باپو گل نال لا گیا۔ اج مینوں یارو میرا پنڈ یاد آ گیا۔ ہوئے۔ گھر دے حالاتاں مینوں کیتا مجبور اے، بےبے باپو بھین۔ اج مینوں یارو میرا پنڈ یاد آ گیا۔ سپنے چ آ کے باپو، سپنے چ آ کے باپو گل نال لا گیا۔ اج مینوں یارو میرا پنڈ یاد آ گیا۔ ہوئے۔ اج مینوں یارو میرا پنڈ یاد آ گیا۔ سپنے چ آ کے باپو، سپنے چ آ کے باپو گل نال لا گیا۔ اج مینوں یارو میرا پنڈ یاد آ گیا۔ ہوئے۔ گھر دے حالاتاں مینوں کیتا مجبور اے، بےبے باپو بھین۔ اج مینوں یارو میرا پنڈ یاد آ گیا۔ سپنے چ آ کے باپو، سپنے چ آ کے باپو گل نال لا گیا۔ ہاں جی، بالکل، اساں جیہڑا گھر پہنچی آئے آں۔ صبح اساں گئے ساں، کوئی کم سی اسلام آباد، تے صبح اساں 6 بجے گئے ساں، اور نہیرا پیا سی، اس وجہ سے اساں ویڈیو نہ بنائی سکے۔ انشاءاللہ پھر ادھر اسلام آباد گئے ساں، انشاءاللہ پوری ویڈیو بنائی دساں۔ تے ویڈیو کرنے اینڈ، اس طرح دیسو اجازت، اپنی دعائیں رکھے تے اپنا بھی رکھے، ایک نئی ویڈیو ملساں، رب رکھا۔